منٹاں دی حاضری ہے، استاد محترم پہنچ چکے ہیں۔ اچھا، میں حاضری جوڳے شعر، باقی جیڑھے محبت والے نے، ایں محفل پاک نبی دے وچ کئی آندن دوروں ٹر کے، کوئی عاشق گر تار ہوندن، کوئی عاشق ہوندن سر دے، کوئی عاشق ذکر الٰہی دے، کوئی عاشق ہوندن سر دے، گلشاد ہوئے کجھ کھٹ ویندن، جیڑھے عاشق ہوندن دھر دے، جیڑھے عاشق ہوندن دھر دے، جنہاں دے دل وچ محبت کملی والے دی تے مولا علی دی، او انشاءاللہ تعالیٰ ٹک کے ٻاہسن، سݨسن تھئی، تے او تھکدے وی نہیں رہندے۔ انشاءاللہ تعالیٰ تہاݙا ذوق میں تروڑیساں نا، اگر ٹائم ہویا تاں میں تہاکوں سہرا نواں سݨاواں، پاک علی کیویں آئے تے کیا دھرتی تے رنگ لڳے۔ لیکن استاد محترم دے قصیدے دے میں صرف ایویں 5 منٹاں دی حاضری، ذوق اور محبت نال درود شریف، ذات دی ذات، سرکار دی ذات۔ نعت خوانی دا پتہ تاں لڳے بھئی موڈ کیویں دے، ایویں تے ڈھلا ڳیا نا۔ منظر فضائے دہر میں، تاجدار گولڑہ، سارا علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے۔ جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے۔ مرحب تو نیم ہے، نیم ہے، سرِ مقتل پڑا ہوا، اٹھنے کا اب نہیں، یہ مارا علی کا ہے۔ اٹھنے کا اب نہیں۔ پتہ لڳے بھئی استاد دے نال کے چار ݙیہاڑے کہیں لئے۔ قائد اعظم دے پچھوں تاں ہر کوئی بھڄدا ودے۔ اٹھنے کا اب نہیں یہ مارا حسین، مارا علی کا ہے۔ کل کا جمال جمال جزو کے چہرے سے ہے عیاں۔ گھوڑے پہ ہے حسین، نظارہ علی کا ہے۔ گھوڑے پہ ہے حسین، نظارہ علی کا ہے۔ تو کیا ہے اور کیا، سفیر ملت رحمت اللہ علیہ تعالیٰ، تو کیا ہے اور کیا ہے تیرے علم کی بساط، تجھ پر کرم نصیر یہ سارا علی کا ہے۔ تجھ پر کرم نصیر یہ سارا علی کا ہے۔ اساں ہیں حبدار محمد دے، اساں ہیں حبدار او محمد دے، ایندے در وانگوں ٻیا در کائنی۔ ہݨ او داد ݙیسی جیکوں حسین نال پیار ہوسی۔ ایندے در وانگوں ٻیا در کائنی، کائنات دے کونے چھاݨ ودا، ایندے گھر وانگوں ٻیا گھر کائنی۔ ایندے حسن حسین دی کیا بات ہے، زہرا جھئیں نور نظر کائنی۔ او جیڑھا پنجتن پاک دا خادم ہے، اوکوں قبر حشر دا ݙر کائنی، اوکوں قبر حشر دا ݙر کائنی۔ کیا خوب تیرا گھر ہے زہرا۔ دختر تے داماد علی تیرا، زہرا تیری دختر ہے، زہرا تیری دختر ہے۔ ساݙا پیر سوہݨا، جنہاں دا مولا علی پیر ہوسی، سارے مل کے آکھن چا میرے نال۔ ساݙا پیر سوہݨا علی مرتضیٰ ہے، ساݙا پیر سوہݨا علی مرتضیٰ۔ جدی سارے نال میں نہ ٹرساں کہتے، ساݙا پیر سوہݨا۔ ٹھڈے کیتا ہے۔ جیڑھے علی دے غلام ہوندے، انہاں دا چہرہ ایویں گلاب دے پھل دی کر تے کیا دے۔ ساݙا پیر سوہݨا علی مرتضیٰ، نبی دا بھرا ہے تے شیر خدا ہے۔ ساݙا پیر سوہݨا علی مرتضیٰ ہے۔ بکعبہ ولادت، بمسجد شہادت، بکعبہ ولادت، بمسجد شہادت، بکعبہ، کعبہ، کعبہ۔ سبحان اللہ۔ بکعبہ ولادت تے مسجد شہادت، عجب ابتدا ہے، عجب انتہا ہے، عجب ابتدا ہے، عجب انتہا ہے۔ ساݙا پیر سوہݨا علی مرتضیٰ ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، موالیان حیدر کرار، دونوں ہاتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری، ثنا خوانِ مصطفیٰ۔ سلونی دا سلونی دا اعلان منبر تے کیتا، سلونی دا اعلان منبر تے کیتا، ایندے سامݨے تاج العرش کھڑا ہے۔ نبی دا بھرا ہے تے شیر خدا ہے، ساݙا پیر سوہݨا۔ واہ واہ، سبحان اللہ۔ ایݙا علی سخی تے تساں علی دی تے اگر سبحان غلام ہے تے تہاݙی سخاوت ہی نہیں ݙیکھݨے، اللہ تہاکوں آباد تے یا شاد رکھے۔ اٹھاں دی قطار نے ݙتی روٹی دے بدلے۔ اے روٹی دے بدلے قطاراں ونڈیندے، اے روٹی دے بدلے قطاراں ونڈیندے۔ سخاوت علی دی خدا دی عطا ہے، سخاوت علی دی خدا دی عطا ہے۔ ساݙا پیر سوہݨا فدا دے بدلے بہار ݙیندے، بے شک۔ نصیب کتے سوار ݙیندے۔ علی دے در توں کوئی روٹی منگے، ݙے اٹھاں دی قطار ݙیندے، ݙے اٹھاں دی قطار ݙیندے۔ اے کعبے دا ٻاہر تے زہرا دا شوہر، اے کعبے دا ٻاہر تے زہرا دا شوہر، ایندے در دا منگتا جو شاہ و گدا ہے، ایندے در دا منگتا جو شاہ و گدا ہے۔ میں تاں حیران ایں ڳل تے ہاں۔ پڑھوں یا ساتھ نعرے سا مروں، تہاݙا علی دے در نال کوئی واسطہ نہیں۔ سبحان اللہ۔ دونوں ہاتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ میرے پاک نبی فرما ڳئے، جنت دا ٹکٹاں علی ݙیوݨے۔ تے نال صدیق وی ہوسی، فاروق وی ہوسی۔ راہ ایویں نہیں لنگھݨا۔ اڳلے شعر تے توجہ فرمائے۔ خم غدیر دے موقع تے میݙے پاک نبی نے کیا فرمایا؟ جیندا میں مولا ہوندا علی۔ اے من کن تمہارا ہے فرمان سائیں دا، اے من کن تمہارا ہے فرمان سائیں دا، نبی دی محبت علی دی ولا ہے، نبی دی محبت علی دی ولا ہے، علی دی شجاعت زمانہ منیندے، علی دی شجاعت زمانہ منیندے، ایندی ضرب دا باب خیبر گواہ ہے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی دراز، زندگی۔ سائیں جی دے کھوٹے، کھوٹے۔ سمجھ والا بندہ ڳالھ کریسی، سمجھ پتہ نہیں لڳدا۔ سائیں جی دے کھوٹے، واہ واہ۔ سائیں جی دے کھوٹے تاں کوئی فکر کائنی، علی مرتضیٰ دی نظر کیمیا ہے، علی مرتضیٰ دی نظر کیمیا ہے، ساݙا پیر سوہݨا علی مرتضیٰ ہے۔ نبی دا بھرا ہے تے شیر خدا۔ اللهم صل على سيدنا۔ علی پیشوا ہے، علی رہنما ہے، علی پیشوا ہے، علی رہنما ہے، علی پیشوا ہے، علی رہنما۔ سارے ولیاں دا چلیا اتھوں سلسلہ ہے علی۔ پیشوا ہے، علی رہنما، جیڑھا آیا قطاراں اݙیندا ڳیا، ایندا نوکر جنتاں ونڈیندا ڳیا، ایندا نوکر جنتاں ونڈیندا ڳیا۔ ہے زمانے تے مشہور ایندی ثنا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ جیندا میں مولا اوندا ہے مولا علی، جیندا میں مولا اوندا مولا علی، کھڑ کے منبر تے ݙسیا ہے میرے نبی۔ لوگو سݨ لو، اے سݨ لو، اے میرا بھرا، اے علی پیشوا، اے علی رہنما۔ سبحان اللہ، سبحان اللہ، زندگی دا۔ رہنما، اے علی پیشوا، اے علی رہنما۔ علم دا شہر ہے پیارا مدنی نبی، علم دا شہر ہے پیارا مدنی نبی، اوندا دروازہ ہے سوہݨا مولا علی، اوندا دروازہ ہے سوہݨا مولا علی۔ اے حدیث ݙسیا اے میرے مصطفیٰ، جشن دے ݙو شعر۔ ایہو نعرہ حیدری۔ علی ایمان کلے۔ جیڑھے منیندے ہو۔ علی ایمان کلے، علی ایمان کلے، نہیں جھوٹ کوئی ذرا، چہرہ تکڑی تے فرمان مصطفیٰ۔ 13، اڄ ڳالھ، 13 رجب دا ݙینہہ۔ سبحان اللہ۔ 13 رجب دا ݙینہہ آیا ہے مرتضیٰ، مومن ہووے مبارک، رل کے جشن منا۔ دو دو ہاتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری۔ علی کعبے دا گوہر، علی کعبے دا گوہر، زہرا دا پاک شوہر، زہرا دا پاک شوہر۔ علی سئیں فاتح خیبر، علی سئیں فاتح خیبر، مرحبا کیتا ݙو ٹکڑے، بھائی واہ علی ہے واہ۔ واہ، واہ، واہ۔ مکرر، بہت اچھے۔ سبحان اللہ۔ تھوڑیاں دی کمی محسوس تاں نہیں پئی تھیندی؟ تھوڑی، سبحان اللہ۔ تھوڑی او لال ہے جنہیں جنگا نہ ہووے۔ او گھوڑیاں تے کتا وداوے۔ توجہ فرمائے۔ چن عمران آیا، چن عمران آیا، شاہ مردان آیا، چن عمران آیا، شاہ مردان آیا، شیر یزدان آیا، شیر یزدان آیا، مومن مناؤ خوشیاں، او نعرہ علی دا لا، علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پوری طاقت دے نال دونوں ہاتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ یا علی۔ تاجدار گولڑہ فرمیندے، کیوں عقیدت سے نہ میرا دل پکارے یا علی، جس کے ہیں مولا محمد، اس کے ہیں مولا علی۔ جس گھڑی اللہ کے گھر میں ہوئے پیدا علی، ذرہ ذرہ آدم ہو کر پکارا یا علی۔ جاں نثاران محمد کے کئی القاب ہیں، علم کا دروازہ کہلائے مگر تنہا۔ جن کے چہرے پر نظر کرنا عبادت ہے نصیب، وہ حدیث مصطفیٰ کی رو سے ہے۔ مولا علی، 13 رجب۔ من کنت علی مولا، من کنت علی مولا، جیندا ہاں میں مولا، جیندا ہاں میں مولا، اوندا ہے علی مولا، اوندا ہے علی مولا۔ فرمایا مصطفیٰ ہے علی میرا بھرا۔ بھائی پچھوں والے کا نال پیار آ، کیا کیا، سبحان اللہ۔ یا شیخ بڑا لگا۔ پوری طاقت دے نال نعرہ حیدری۔ سبحان۔ اے شعر حیدر صاحب کوں پیش کر رہی ہاں۔ کیویں آیا؟ فاطمہ اسد دی جھولی، فاطمہ اسد دی جھولی، ݙیوے سوہݨے کوں لوری، ݙیوے سوہݨے کوں لوری، پئی تھیوے صدقے گھولی، پئی تھیوے صدقے گھولی، اے گھٹی پلائی مصطفیٰ، اوئے اکھ بھالی مرتضیٰ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ علی ایمان کلے۔ اگر ایمان پکے تو ہر شے ہے۔ علی ایمان کلے۔ اے سݨ گھن میݙا بھرا۔ فرمایا مصطفیٰ ہے، نہیں جھوٹ کوئی ذرا، 13 رجب دا ݙینہہ ہے۔ علی دا شان اچیرا، علی دا شان اچیرا، علی دا دل وچ دیرا، علی دا دل وچ دیرا۔ صبح تے شام سویرا، صبح تے شام سویرا، دم دم علی پکارو، علی دی کرو صدا۔ جاڳدے نہیں پئے۔ میں منا گھنٹہ پچھے لا کے آیا، کیونکہ رفیق علی پہلے ٹر آئے، اتھاں آخری نعت خوان میں ہاں، اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ سبزی نہیں سکݨی منجی لئیے آلے، تے تساں تھکے ٻیٹھے سویر دے نعت خواناں کر۔ میں تہاکوں بور تاں نہ کیتی کھڑا۔ اے تاں بچے کیا، سبحان اللہ۔ توجہ فرمیسو مقطعے دے اتے، ایہو کجھ کھٹݨے انشاءاللہ تعالیٰ۔ مروں تے علی دا ناں ہووے تے نبی دا ناں ہووے زبان تے۔ چٹی توں کر ثناواں، چٹی توں کر ثناواں، زندگی دا بچیاں ساہواں، زندگی دا بچیاں ساہواں۔ علی دا کر گداواں، علی دا کر گداواں، اے ٹکٹاں جنت توں ݙیسی علی سئیں مرتضیٰ۔ میݙی سُر نے تے سبحان اللہ۔ اے میکوں پتے چھڑ کے وی ٻیٹھے ہو، آخر دو تین ہوندے جلے ڄال کھتی جو نہیں بلا پونگے پچ۔ ہک دفعہ سبحان اللہ۔ علی ایمان کل، علی ایمان کل۔ میں حاضر صاحب سٹیج ݙیواں چاہندا، ٻیا قصیدہ سݨا۔ سݨاواں؟ خوش ٻیٹھے جو تھکے ٻیٹھے ہو؟ میں تاں اپݨے استاد محترم کوں رلیندا کھڑاں، باقی کوئی ڳالھ کائنی، تہاݙی محبت دا ہی میں بہت مشکور ہاں۔ ذوق اور محبت نال درود شریف سرکار دی ذات تے۔ ذوق اور محبت نال درود شریف سرکار دی ذات تے۔ حاضر صاحب، جیندا ودے۔ مناؤ جشن مولود کعبہ، سئیاں آیا پیارا علی علی ہے۔ مناؤ جشن مولود کعبہ، سئیاں آیا پیارا علی علی۔ سجاؤ محفل موالی سارے تے لاؤ نعرہ علی۔ نعرہ لائے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہکو شعر پڑھ کے میں رفیق کوں مائیک ٻیا ݙیندا۔ دوبارہ والا اللہ ایندی حیاتی کرے، قاری صاحب دے حکم تے۔ علی دا کعبے اندر ہے ڄمݨا، اے منݨا پوسی، اے ڳالھ حق ہے۔ علی دا کعبے اندر ہے ڄمݨا، اے منݨا پوسی، اے ڳالھ حق ہے۔ کہیں دے چہرے تے وٹ نظر دے، مومن دا پیارا علی علی ہے۔ آخر شعر توجہ فرمائے۔ میں ڳالھ دا نہیں۔ علی دا منکر، نبی دا منکر، تو جڳ دے اندر مقام کائنی۔ علی دا منکر، نبی دا منکر، تو جڳ دے اندر مقام کائنی۔ علی دے منکر جنت نہیں جاݨا، ساݙا سہارا علی۔ سبحان اللہ، سبحان۔